ڀورل خير ته آهي، ڪاوڙيل آهين ڇا؟ منهن پري ڪيون پيو ٿو وڃين. ادا توهان ٻنهي ڪهڙيون منهنجون مينهون چورايون آهن جو توهان تي ڪاوڙ ڪندس. الائي ميان، نه دعا نه سلام، ائين مست هاٿي وانگر منهن ڪيو پيو وڃين. ها اسان دعا سلام کان به وياسين، ڪا ته ڳالهه آهي نه. ليما ڀاء، جي ڀورل جا به ته ڪنهن ڪن ڀريا هوندا نه، نه ته عرس کي ڪيئن خبر پئي ته هي رٺل آهن. ها عرس ته ڀورل جو پڳ مٽ يار آ. وري ڇا جو راڄ جو ڀاء، عرس جهڙا ڀائر ته توهان به آهيو. هائو ادا هائو هائو. ادا هڪ هٿ هڪ هٿ جي آڱرين ۾ ئي فرق آهي نه، نه ته ڀورل اسان سان ائين ڪري، نه دعا نه سلام، ائين هليو وڃي. ادا ڀائرن جي خلاف ڀڙڪائي به اسان سان، ظلم به اسان سان، وري ڳالهيون به اسان تي. ها عرس ته مون سان مليو ئي ڪونهي ڪو، ڦوڳ فقير مليو شام جو، انهي به چيو ته عرس ڀائرن واريون ڳالهيون رکرايون نه، شام جو فيصلو آ توهان سان. ليما ڀاء اسان سان ٿو پڪايون ڪري، ڄڻ هن کي خبر ئي ڪونهي ته عرس جي پٽ جو وهانء آ. خير آ ادا خير آ، کبڙ کان خير آ ادا، اسان کي ڀلي نه کارائين، اسان رٺن کي نه کارائين، ڀلي وڃي پنهنجو ڀت ڪن، پر ڳالهه ٻڌي ڇڏ ادا کبڙ، اسان به ڏنڊ ڏوهه کان سوا ڀت ڪو نه کائينداسين، ها اصل ڪو نه کائينداسين، ها. ليما خان، توهان ٻئي مڙس اڙيل آهيو. رهو اوطاق تي، نه ٻار نه ٻچو، جيڪو ڪمايو سو ڪڪڙن جي شرطن ۾ هارايو. جيڪي آهت جا ان ڪڻا ملن، سي به آسودي مل وٽ کپايو. مون کي رڳو اهو ٻڌايو ته توهان ڪڏهن به ڪنهن ڀاء جو خوشي سان ڀت کاڌو آهي؟ اچي وئين نه سڌ تي. ۽ اسين جيڪڏهن اڙيال آهيون ته پوء چئو بچل خان کي ته اسان کي ڀت مان ئي ڪڍي. ها. بچل خان آهي مڻيادار مڙس، جيڪو ڪم کي ٺاهيو بيٺو آ. باقي توهان جهڙن کان ته راڄ ۾ ڀينگ ڀلي آ. ڀورل، اهو تون نٿو ڳالهائين، عرس ٿو ڳالهائي، عرس. ڏوهي به عرس، وري بيستو وري تنهنجي هٿان ٿو ڪرائي، ها؟ اهڙي ٿي ڪاوڙ اچي، ڪجهه به ڪري عرس، ڪونه کائينداسين ڀت، ها. هوڏانهن ويٺو ٿو عرس، هيڏانهن ويٺو ٿو بچل خان، وڃي ڳالهيون ڪيوس. پوء اسان آهيون ڳالهيون ٻڌڻ وارا. پوء هو جيڪو به فيصلو ڪندو، پوء ڪک ڪري يا لک ڪري، مون کي اها پڪ آ ته ڪنهن سان به ناانصافي نه ڪندو. اسان ڳالهيون ٻڌڻ وارا، سمجهئي؟ ادا کبڙ ڏاڍي ڪري ويو ها. اهڙي ٿي ڪاوڙ اچي.